السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دابا غادي نديرو لي فيديو اللي كنا قلنا كيفاش دوز انطلاقا بالنسبة للترانزستور هاي فيتشو انطلاقا من سورس كومين دوز الغري كومين ولا دران كومان en utilisant les paramètres de source commune. وبالنسبة للترانزستور بيبولار كذلك انطلاقا من ليميتور كومان بلي بارامتر ديميتور كومان اللي هما H11 H12 H21 H22 ديال ليميتور دوز سوا اللي بغيتي سوا الكوليكتور كومان سوا الباز كومين. دابا نبداو بترانزستور بيبولار T1 transistor bipolaire. Alors, il y a deux types le transistor bipolaire, qui est un transistor bipolaire type NPN et un transistor bipolaire type PNP. Donc, بالنسبة NPN, qui est à la base, le collecteur et l'émetteur. Donc, بالنسبة لتيب NPN قلنا تيب NPN شنو تيكون le courant IE entrant. Donc NPN bien sortant ne pénètre pas. Donc IE غادي يكون في هاد الاتجاه في هاد لا ديريكسيون. Donc IB غادي تكون داخلة IC كذلك داخلة. بالنسبة للترانزستور بيبولار تيب PNP العكس ديال هذا. دونك يكون عندنا لا باز كوليكتور اي ليميتور ديالنا هنا تيكون IB صار ici كذلك IE entrant. IE. Donc, type PNP. هنا type NPN عقل على ne pénètre pas. Ne pénètre pas. Type PNP pénètre. يعني داخل. Type NPN خارج. Ne pénètre pas. Pénètre. Donc, d'abord, غادي ندوزو le schéma équivalent le l'état dynamique. Schéma équivalent. Schéma équivalent. Dynamique. Donc, on a d'après la matrice hybride de d'émetteurs communs, شنو عندنا؟ عندنا VBE est égal à H11E fois IB plus H12 fois E fois VCE. هنا كذلك IC est égal à H21 fois IB هنا E يعني في émetteur commun plus H22E fois VCE. هنا حنايا إلا جينا نمثلو هذا في ان شيما شنو غادي نلقاو؟ غادي نلقاو هذه هي لا باز هذا كيكون هو ليميتور ديالنا ليميتور كيكون في لونطري وفي لا سورتي. هذه هي الكونيكتور ديالنا كونيكتور. دونك لا بغينا نمثلو هذا هو في بي او شنو غادي يكون؟ غادي يكون هو واحد لا شارج ريزيستانس ملتيبليي بار لو كورون اي بي. هذا هو الكورون اي بي. هذا لو كورون اي سي. هذا في سي او. غادي يكون هو واحد لا شارج H11E plus واحد لو جينيراتور دو طونسيون في هاد لا ديريكسيون H12E VCE. هنا غادي يكون هذا هاد لو كورون ici égal à un courant I1 plus un courant I2. donc غادي يكون عندنا un nœud ici. هنا واحد لو كورون غادي في هاد لا ديريكسيون. هاد لو كورون غادي في هاد لا ديريكسيون. هنا غادي يكون عندنا هو H22
او وهنايا غادي يكون عندنا هو واحد لو جينيراتور دو كورون اللي غادي في هاد لي ديريكسيون هادي اللي هو بيتا اي بي. هي هادي بيتا. دونك حنايا الهدف ديالنا هو كيفاش انطلاقا من هذا ها هو ندوزو الكونيكتور كومان ولا باز كومين اون اوتيليزون لي بارامتر ديال ان ايميتور كومان. دونك في هاد الحالة إلا بغيتي ان كوليكتور كومان il suffit justement de lier le collecteur à la masse. في هاد الحالة ديالنا ولا بغيتي une base commune il faut seulement lier la base à la masse. Donc الحالة ديال collecteur commun. Collecteur commun donc قلنا غادي نليو نليو سي على ماس. on va lier سي على ماس directement. donc غيولي عندي هذه هي لا ماس ديالي غادي يولي عندي هنايا هنا في او سي وهنايا غادي يرجع عندي في بي سي. هنا لو كورون هو اي بي وهنا اي سي. دونك ديريكتومون غادي نمشي الرسم ديالي. هذا هو لو كوليكتور في لونطري اي لا سورتي. هذا هو الكوليكتور. هذه هي لا باز. هذا لو كورون هو اي بي. هنايا هذا هو ليميتور. لو كورون entrant هو اي او موان اي او type NPN moins IE. Donc غادي نشوف ما بين لو كوليكتور اي لا باز اشنو كاين ما بين لو كوليكتور اي لا باز. غادي نطلق شنو كنصادف. اول حاجه هو H1 E. الهدف ديال هاد الترانسفورماسيون هو نخدم بلي بارامتر ديال ليميتور. دونك غادي نمشي غادي نلقى واحد الجينيراتور غادي فيغ ليميتور. واحد الجينيراتور اللي هو H1 2 E و VCE. هذا هو VBC. هذا هو VEC. دونك هنايا هذا هو الجينيراتور ديالي هو هذا. فين كنمشي ديريكتومون فين كنمشي ليميتور. كمل الطريق ديالي حتى ليميتور. كونتيني جوسكا ليميتور. دونك نمشي للكوليكتور ما بين لا باز ما بين ليميتور اي لو كوليكتور. غادي من ليميتور للكوليكتور. دونك ليميتور ديالي ولا في لاماس. نمشي من لاماس. هذا هو الكوليكتور. عندي واحد اي سي هنايا تري امبورطون. اي سي من لو كوليكتور فيغ ليميتور. شنو كنلقى ان نو هو هذا. هاد لو نو شنو كاينه بيتا اي بي اي اش 22 او. هنا ماشي اش 22 او اش 22 او اون بلس واحد بيتا اي بي. هنا لو سونس ديال لو كورون غادي من الكوليكتور ليميتور. دونك هاد لا ديريكسيون هادي بيتا اي بي. نكمل الطريق ديالي. نكمل لو نو ديالي هو هذا. دونك هذا هو اي سي. لاحظنا اي سي plus IB est égal à IE. Donc, هذا هو الكوليكتور commun à partir de l'émetteur commun, les paramètres de l'émetteur commun. Donc, sur deuxièmement, bridge. Donc, la deuxième cas, il y a à partir de l'émetteur commun, on va passer à la base commune en utilisant le paramètre en utilisant les paramètres d'émetteur commun. يعني ندوزو لا باز كومين انطلاقا من ليميتور كومون ونحافظوا على لي بارامتر
ديال l'émetteur commun اللي هما les paramètres hybrides. Donc base commune. Base commune, il suffit de lier B à la masse. B lié, il faut lier B à la masse directement. Il y a la masse. يعني تولي عندك B في la sortie و B في l'entrée. Donc شنو غادي يوليو عندنا les tensions d'entrée les tensions de sortie. هاد عفوا هادي هي V E B وهادي هي V C B V C B. دونك هادي عندنا I C هذا عندنا هو I E وهنايا عندنا I C V C B V E B. دونك في هاد الحالة شنو ديالنا ندرسيو لو شيما ديالنا. عندنا هادي هي la base commune B في l'entrée B sortie. هنا l'entrée ديالنا شنو فيها l'émetteur. هنا السورتي ديالنا شنو كاينه لو كوليكتور. دونك هذا هو اي سي ديالنا هذا هو موان اي او. دونك هذا هو لو كورون ديال لا طونسيون ديالي في بي في او بي هذا في سي بي. دونك انطلاقا من لا باز ليميتور شنو كاين كنطلق من لا باز غادي ليميتور شنو كنلقى اش من لا باز غادي ليميتور كنلقى اش 1 1 او. هنا هذا هو لو كورون اي بي غادي من لا باز vers l'émetteur. نكمل لو chemin ديالي je continue je trouve H12E fois VCE. H12E fois VCE. Donc quelle direction? De l'émetteur vers la base. يعني غادي يكون هنا هذا هو لو سونس ديالو H12E fois VCE. Donc je continue mon chemin jusqu'à l'émetteur. هذا هو l'émetteur. Donc دابا شنو بقالي من لا باز vers لو كوليكتور. دابا انا وصلت لهاد لو بوين هذا هو هاد لو بوين هذا هو هاد لو بوين هذا. دونك غادي نمشي من ليميتور فين من ليميتور للكوليكتور من ليميتور للكوليكتور. دونك لا باز و لو كوليكتور ما بقاش بيناتهم ان كونتاكت دو فيل او بيان ديال بوتونسييل ولا اون شارج. شنو كمل الطريق ديالي من لا باز وصلت لليميتور من ليميتور غادي نمشي للكوليكتور. وانا في الطريق ديالي للكوليكتور شنو كنصادف ان نو. دونك يكونوا عندي دو زوتر كورون. لو بروميير كورون هو لو لادميتونس H22E. لو دوزيام كورون هو هذا هو l'admittance. Le courant qui passe ici هو l'admittance multiplié par V multiplié par VCE. Donc d'abord غادي نمشي le générateur de courant. Le générateur de courant le sens ديالو هو من le collecteur vers l'émetteur. Donc غادي يكون عندي هذا هو le sens ديالي. donc كنكمل الطريق ديالي هذا هو ici. donc ici هذا هو لو سونس ديال لو جينيراتور دو كورون اللي هو بيتا اي بي. هذا هو موان اي او بالنسبه لتيب بي ان بي ان. دونك حنا وصلنا للطريقه كيفاش انطلاقا من لي بارامتر هيبريد ديال ليميتور كومان كندوزو لا باز كومين و لو كوليكتور كومان.